نهم میخواندم، یعنی قصه ره که حالی ما کده شما قاطی کدنی استم، تقریبا 40 سال پیش شده. یک سعید آبادی د بازار دکان داشت و اینا که ایگو معامله مونه کد پشتونای چمن، یعنی کد اچکزیا، اینا سم نمایه، بز اونا قار شی مایه. اینمی تر ازو بعد که معلوم شد، اینا د کرایه قاتل میگره که تعلق از اینا از کچلاغ بوده. بز یک شاو تقریبا 3 بجه اینا مایه د سعید آباد د خانه شی، اینمی سعید آبادی را قتل مونه. چون ای اولنه کیس شده بود، امزو خاطر ازو بعد مابین مردم، بالخصوص د سعید آباد و د نوآباد خوف طاری شده بود. هرچند که د او زمان آزره نیت شی بسیار زیاد خوب بود، بله حکومت و کد DC اینا ملاقات مونه. خیر، اصلی قاتلا گرفتار نموشنه. البته مابین اخبار اینمی خبر را ما خود ما خواندم، تا بالی د یاد ما هسته که قاتل را از کچلاغ کد پولیس که فایرینگ کده، اور گرفتار کده و نام شی لالا قنداری استه. ای وقت ای مابین جیل وارډ سیول اسپتال داخل استه. و ازو بعد از کلانه مو شنیدی که بسیار زیاد پیسه تیر کد، یعنی پولیسا د او زمان که او قدر آمدنی نداشت، از خاطر ازی کیس بسیار زیاد پیسه کمایی کد، چرا که اصل قاتلا را گرفتار نتنیستک. مو اینمی ره شنیده بودی که تقریبا پنج نفر آمده بود د سعید آباد، لیکن یک نفر را گرفتار کد دمزی کیس که نام شی لالا قنداری نوشته بود که تعلق ازی گفت استه از کچلاغ. لیکن اصل ای بود پشتونای قندار، چرا که ما خود ما رفتم شیر دیدم. چطور دیدم، اینالی ما موگم. د سیول اسپتال ای وقت هم ام جیل وارډ که استه، یعنی از پسنه را وقتی که شمو مابین سیول اسپتال داخل موشین، دانی دروازه یک پولیس ششته، اگر تو شناخته دره یا که سفارش دره، ازی اجازت بیگر که ما د بال مورم کد فلانه قیدی یا کد فلانه مریض ما ملاقات بنم. از بله زینا که بال شدی روی بوری، تقریبا 13، 14 چارپایای پولیسا استه که د اونجی انچارج شی هم میشنه. بس د دست چپ یک کلان وارډ که مابین ازو اونمو قیدیا که مریض استه دمونجی داخله. و ازو پیش، یعنی تقریبا 30 سال پیش را ما قصه مونم، فقط د زیر دو ریزه وارډ بودک، امونجی قیدیا که مریض موشد د اینجی داخل موکد. و تقریبا 38، 39 سال پیش از مابین نارمل وارډ مریضای سیول اسپتال وقتی که تو مورفتی د اوسون بدر موشدی، اینمی دو پنجره والا دروازه بودک، یعنی جیل وارډ. از اینجی تو آزادانه مورفتی قیدیا را سیل موکدی، بس از او طرف بدر موشدی، یعنی گاه زمان بسیار زیاد آسانی بودک. خیر، وقتی که مابین اخبار مو خواندی که لالا قنداری را گرفتار کده که ای قاتل اونمزو نفر استه که د سعید آباد آمده بود، قتل کده بود. و دوستان محترم، بله اسکرین شمو اینی نفر فوتو شی سیل کده رهی استین که ازی پیش هم ما دو قصه شیر کدوم. مرحوم استا برکت از اولی از مو چار اولی تا خانه ازینا بودک. و هر دوی از مو از ریزگگی خوب صمیمی رفیق بدی. بز ای مر گفت سایکل خو بدر کده بیا بوری د سیول اسپتال از مابین ازو وارډ رفته لالا قنداری را سیل مونی. بز اموتر که پیشتر ما شمو ره گفتم، او زمان بسیار زیاد آسانی بود. بس سایکل خو را استاده کدی، از مابین وارډ رفته بالکل روی خو د پنجره زدی، سیل کدی که اینی لالا قنداری استه. ریشای شی ریزه بود، سر شی کل، چیمای شی کلان کلان. بس از دیگه نفر هم پرسان کدی، گفتی اصل استه پشتونای قندار، لیکن ای قاتل نیسته، ای ره اونمو تر گرفتار کده و د دستای شی گولی خورده بود، چرا که دستای شی پټی بود. اموتر که پیشتر ما شمو ره گفتم، مابین مردم یک خوف طاری شده بود. تقریبا 1.5 سال بعد اینمی تر چند نفرای دیگه د نوآباد آمده بود. بله دیوالی یک نفر که بال شده بود، بز اونا بیدار شده بود. خلاصه بز او نفرا توتا کد. بز نوآباد والا تمام شی میٹنگ جمع کد، گفت ازی بعد مو باید که چوکیداری بیدی. بس چون مردم تیار بود برای ازی چیز و د او زمان کونه فوجیا که ریٹایر شده بود، اینام د هونجی، یعنی د نوآباد خانه شی بود، نامگیرک نمونم، بس کلیپ مه دیراز موشنه. خلاصه بس نفرای نوآباد تمام دمزی اتفاق کد که مو هر شاو از 10 بجه تا صبح 6 بجه باید که چوکیداری بدی. بس اینمی تر شاوی 10 نفر، 11 نفر مو چوکیداری می‌دادی، چرکی او بس مو کلانم شدی، یعنی فرسٹ ایر می‌خواندی. و د خدمت از شمو عرض کنم، اینمینجی که اولی از مو استه د سر کوچه نوآباد، یعنی از طرف برمه سیدآباد که سونی تا موری، امزینجی بز مو گشت موکدی، یعنی سه گروپ جور کده بودی، سه سه نفر یا چار چار نفر. و مابین یک گروپ یک نفر رایفل داشت یا پیستل داشت یا که شاٹگن داشت. و از طرف اسکول یزدان خان مابین نوآباد که داخل موشی که د طرف گلستان ٹاون موری، خانه کپٹن عوض که استه که از ما قاطی فوتبال بازی موکد، انٹرنیشنل فوتبالر بودک. و د پالوی خانه ازی د نام عباس تبتی که آلی د هینجی یک کلان راشن استور وا شده، د هینجی یک ریزه بیٹک بود که او زمان آبادی زیاد نبود و ای بیٹک همیشه خالی بود. و مو که چوکیداری می‌دادی، مابین ازی بیٹک یک کلان انگیٹی را داغ موکد، مابین ازی آتش بودک و اینمی تر د بله ازی انگیٹی چای سیاه ره دم موکدی. یعنی وقتی که مو گشت موکدی، راونڈ می‌زدی، تقریبا نیم گھنٹه بعد میمادی د هینجی ریسٹ موکدی و دیگه گروپ مورفتک، اینمی تر گشت کده مورفتک د مختلف کوچای نوآباد. بس امی تر یک شاو یک کار شد. از او پیش که ما او قصه را کنم، د خدمت از شمو عرض کنم، شمو بگین که ای چی قصه هسته که ما کدنی هستم د غول. بله اسکرین که درو شمو اینی اکاونٹ سیل کده رهی استین، امام علی، یعنی ای اکاونٹ د نام امام علی استه. امو تر فوتو یک نفر را زده، یعنی اصلی نفر را ما نمیشناسم که ای کی استه. و شمو خبر درین که از میچی ٹی وی وقتی کلیپای از ما لوڈ موشه، ما بارها گفتم که د هونجی ما کامنٹ هیچ کس را نمیخوانم و نه هی جواب میدم. امزو خاطر بس یک روز یک رفیق ما نه، بلکه سه چار رفیقای ما مره گفتک امام علی بله یک کلیپ تو کامنٹ کده. بس ما گفتم مره هیچ کار نیسته، بیل کامنٹ کنه، ما د هونجی جواب نمیدم. بس اینا که بسیار زیاد شله‌گری کد، رفتم سیل کدم که نوشته کده، یعنی مره گفته که 17 گریڈ آفیسر بوده، آلی قصه ازی ره سیل کو، قصه بډوډ، قصه ممتو، قصه خان علی پوټلی ره مونه ای. بس امو تر که شمو ره گفتم ما هیچ جواب نمیدم. بس د پروفایل شی رفتم، پوسٹای ازی ره سیل کدم و دوستان محترم، ما کم ذره تحریر شناس هم هستم، فهمیدم که ای مثلا یک خوب خواننده هسته، چرکی گریمر شی هم بسیار زیاد خوب استه. بس ما د انباکس ازی، یعنی از اکاونٹ از خود خو د انباکس، یعنی د مسنجر شی، اینه شمو خوانده می‌تنین که نوشته کدم سلام، بعد از سلام گفتم بیا که هر دوی مو گپ بزنی. بس اینه شمو سیل کده می‌تنین که هیچ نوشته نشده، سین، یعنی هیچ میسج مره نخواند. چون نوشته ازی و پوسٹای ازی ره امو تر که گفتم، ما فهمیدم که خواننده استه، گریمر اردوی شی بسیار زیاد خوبه و یک چند جمله را بسیار خوب نوشته کده. بس ما مجبور شده د میچی ٹی وی د زیر اینمزی کامنٹ شی نوشته کدم، بیا کد از ما قاطی گپ ده، ما کد از تو قاطی گپ زدنی استم، ضروری گپ را ما پرسان کدنی استم. بس ای جواب دد انتهای شایسته. بس مر گفت که ما شاگردای شوکت ارباب استم. خلاصه مر گفت ما شمر دقیق می‌شناسم. بسیار زیاد تعریف از مرم کد و تعریف شوکت اربابم کد. بس هر دوی مو یک چند پوینتار د بلی شی نوشته کدی. بالاخر ما دیدم که ای درو گپ از مر نموفامه. بس ما قول داکتر علی شریعتی را برای شی رئی کدم، یعنی فوتوی شی هم کد شی قاطی رئی کدم که ایگو وقت شمو ایگو قول شی را خوانده باشین، کد فوتوی شی قاطی قول شی هم استه. یعنی ما گفتم که معاشره از مو اگر ما کلیپای ممتو را یا کلیپای خانلی پوټلی را جور کدم و دوستان محترم شمو شاید یقین نکنین، یک وار شمو چک کنین، از اکاونت از ما یک کلیپ که لود موشه زیاد او را 5000 نفر سیل مونه، چرا که کلیپ از ما اول د میچی ټی وی لود موشنه، گراکا د هونجی موره. مگر کلیپای امزی مختلف قصه را که ما کدم، یعنی ممتو، خانلی پوټلی، بډوډ، ای کلیپا را از اکاونت از ما از 7000 نفرا زیاد سیل کده و 350 نفرا ای را لایک کده و از میچی ټی وی 18,000، 19,000 نفرا ای کلیپا را سیل کده. بس ما ایر گفتم که معاشره اینمی رقم استه. تا هیمروز را ما که مختلف کتابا را حواله شی ددم، بله ازو کلیپا تو یک روزم نه تنقید کده نه تعریف کده، آلی دیگه گپ نمنده. تو بله ازی مره نوشته منی که 17 گرید آفیسر تیر شده، آلی ایتر کلیپا را لود مونه. و د هینجی د آزرگی ما شمو را قول داکتر علی شریعتی را بگم که یک معاشره، یک جامعه که د جهالت باشه، مابین ازو معاشره گب عقل را گفتن بفامو ناقابل معافی کار کده تو. گفتم برار جان، وقتی که پورا معاشره اوتر کلیپا را پسند مونه، یعنی ایتر قصه را پسند مونه، لایک مونه و سیل مونه، ظاهر استه بس ما مطابق طبیعت مردمم گای گای اینمی تر قصه را منم. و دوستان محترم، ازو بعد نوشته کد که شمو بردین، از پروگرام ختم شدو بعد واټر کولر از شمو استه و ای ډایلاگ طارق عزیز استه. بلکه ای ډایلاگ طارق عزیز بوده که د او زمان وقتی که یگو کس یگو سوال را جواب شی صحیح می‌داد، بس موگفت از پروگرام بعد باین شمو پنکه را بگیرین یا که واټر کولر را بگیرین. یعنی ازو بعد او مر دیگه جواب نداد، بس من دیگه جواب ندادم. و اینمی کلیپ را که درو برای از شمو جور کده رئی استم، تقریبا 1 گھنٹه پیش ما رفتم د میچی ټی وی که اینمی کامنت اینمزی امام علی والا اکاونت را سیو کده مابین کلیپ خو بیندازم، لیکن پیدا نتنستم. اینم تقریبا ایگو 12 یا 13 منٹ گشتم، پیدا نتنستم. اگر شمو خودون شمو سیل کدنی استین، وقت درین، بورین سیل کنین، لیکن ما پیدا نتنستم ازو بعد. و امزو خاطر امروز یعنی مردما را پسند شی سیل کده، برای شمو اینی قصه را کدنی استم و یقین کن ای کلیپ مرا زیاد نفرا سیل مونه، چرا که مردما ایتر قصه را زیاد خوش دره. خب، ازو پیش ما قصه امزو شاو را کنم که مو چوکیداری می‌دادی. شمو فی الحال اینی منظر سیل کن، ازو بعد کده شمو قاطی قصه امزو شاو را منم. اموتر که پیشتر ما شمو را گفتم، هر شاو سه گروپ گشت موکد، ډیوټی می‌داد، مابین هر گروپ سه نفر یا چار نفر بود. امیتر یک شاو گروپ از مو که مابین ازو گروپ بله اسکرین درو شمو سیل کده رهی استین، اینی استه صادق، د زیرنک کوچه مو ای زندگی موکد، آلی د آستریلیا یه. و د باره ازی یک کلیپ ره ما د تاریخ 27 اکتوبر 2017 لود کده بودم و قصه ازی ره کده بودم که مو مورفتی د جیل برای آوبازی کدن. و ازو بعد دو وار کد ازی قاطی د اشاره هم گپ زدم، چرا که ای از ریزگگی کد از مو قاطی یک جای بازی موکد. البته ای از مو 3 سال کلانه. و ای وخت که بله اسکرین شمو فوتوی از مر دیده رهی استین، کد از ما قاطی مرحوم استا برکته. یک شاو اینمیتر ڈیوٹی از مو بود و د خدمت از شمو عرض کنم هر نفر ڈیوٹی شی واری شی تقریبا 10 روز بعد میماد، چرا که او زمان هم حولدارا شمو ره گفتم د اونجی حیات بود، آلی هم شکر چند دنه شی حیات استه. خلاصه ای حولدارای سابقه آرمی والا امو قانون که مابین فوج استه، اونمو قانون ره د هینجی بلی از مو لاگو کده بود. یعنی اگر مو سه نفر استه، شاتگن ره یک نفر ره می‌داد، بس موگفتک دو نفر دیگه د زیر دستی ازی شمو استین و هر چی شاتگن والا گفتک شمو گپ ازی ره باید که گوش کنین. و د خدمت از شمو ای رم وضاحت شی کنم، وختی که شاو مو 9:30 بجه مورفتی برای ڈیوٹی ددن، یعنی بز مو ره که استه هدایات ره جاری موکدک. و برای رایفل و شاتگن یک فساد دیگه بود. هر کس موگفتک که رایفل ره مره بدی و شاو 2 بجه وختی که مابین کوچه مورفتی مو، امو که شاتگن یا رایفل دره اینه خود خو کش می‌داد بله دو یا سه نفر دیگه که ما مثلا کمانڈر از شمو استم. و امیتر سه چار نفرای دیگه امو کوله سیاه ره که دو سوراخ دره، امو جلادا یا که ایگو جای کمانڈو ایکشن موشه بله هایجکرا که امو ره موپوشه تا که چهره ازو ره کس نشناسه، امزو ره خریده بود. و ازو بعد نیم بچای نوآباد چی، تقریبا 90 فیصد نفرای نوآباد ازو بعد د کاسی روڈ می‌گشتک، د کواری که اونمو تر کوله ره پیدا کنه. خلاصه یک چند نفرا اونمزو کوله ره موپوشیدک. خیر، قصه ازو شاو ایتر استه، مختصر برای شمو کنم، چرا که کلیپ درو دراز شده رهی استه. ما، صادق و برکت خدا بیامرز وختی که گشت ره مکمل کده، آمدی مابین اینمزی کمره ششتی، چای نوش جان موکدی که یک وار یک گروپ دیگه آمد، گفت مو دو مشکوک نفرا ره دیده، باین تیز تیز د گرد گوشه بوری چکر دی. و د اشاره صادق ره گفتی که اینی کار شده، چرا که ما شمو ره پیشتر گفتم مو د اشاره ازی موفامیدی از ریزگگی، چرا که مو یک جای بازی هم موکدی و مختلف جاگه پیکنیک هم مورفتی. بس صادق از مو گفتم 2.5، 3 سال کلان بوده، بلکه کلان هسته. امزو خاطر بس ای مو ره دلاسا داد که تو فکر نکو، شاتگن د پیش از مه استه، ما بسیار دلیر استم. بس مو گفتی خو صحیح یه. بس اینمی تر د منه مختلف کوچا که رفتی، خلاصه مابین 1 ساعت معلوم شد که او نفرا گاه خود خو ره تیر دده. خیر دوستان محترم، خدا بیامرز برکت بسیار کمگوی، استه گپ می‌زد، یعنی خپک بود، لیکن مابین پیکنیک د کوها که مو مورفتی بسیار شرارتی، بسیار شوخ بود و ایتر ایتر گپا می‌زد که ما د هینجی ای وخت گفته نمی‌تنم، چرا که ما قصه امزو شاو ره باید کد شمو قاطی کنم. خیر، 1 گھنٹه پیش صادق وختی که گفت ما کمانڈر استم، شمو باید که گپ از مر گوش کنین، ما تا که استم شمو بی‌فکر باشین. بس اینمی تر سون میدانیا مو ره بردک بس سونی کوچه از مو، بس د زیرنک کوچه. خیر، مابین 1.5 ساعت حالات نارمل شد. بس برکت یک برنامه ره جور کد. اول ما کد شی قاطی اتفاق نکدم، لیکن ازو بعد مجبور شده کد ازی قاطی ما اتفاق کدم. برکت گفتک اینالی ما موگم یک، دو، سه، هر دوی مو آواز بدر نکنی، ایتر نشنه که ایگو همسایگو او ره گوش کنه. ای خو نمیشنوه. ما که گفتم یک، دو، سه، هر دوی مو دو قدم ره پیش اشته د پس پشت بس سیل مونی، بس اینمی تر دیده کده سونی امزو کوټی، سون امزو بیټک موری که د اونجی از گشت بعد مو میشنی چای ره نوش جان مونی. بس ما گفتم خو صحیح استه. و دوستان محترم، خودون شمو د تصور خو بیرین، وقتی که مو ای کار کدی، صادق شاتگن ره فوراً بدر کد، هوایی فایر کد یا د پس پشت فایر کد، ای ره شمو د تصور خو بیرین اینالی. یعنی برکت گفتک مو ازی ټیسټ میگری، ای چقدر دلاور استه. خیر، آلی مو رئی استه، د دستی راست شی صادق ما استم، د دستی چپ برکت استه، شاتگن بله شانه ازیه و ای کم ذره خود خو کمانډر کمانډر کده رئی استه، یعنی پرای خو ره کش دده. بس مطابق برنامه برکت گفت یک، دو، سه، هر دوی مو یک جای دو قدم ره پیش اشته، بس پس پشت سیل کده، اینمی تر دیده کدی سونی بیټک و او وخت مو د سیوم کوچه بودی. بجای که ای پس پشت سیل کنه، چرکه مو آواز ندادی، یک وار ای اوتر د زور بوغ زد، خیال کده که از پس پشت از مو ایگو کس حمله کده و اوتر ډبل کده رئی استه از مو پیش. و آلی مو ایر گفتم نمیتنی که روک شو، امی تر جیغ زده رئی استه. و دوستان محترم، چند نفرا از خانه خو آواز شنید، حالانکه یخیا بود، روشندانا و کلکینا بند بود. خلاصه ای از مو پیش مابین امزو بیټک رسید. و ازو بعد که مو رسیده، رنگ منگ ازی تا پریده. و ازو بعد بسیار قصه شد که او قصه را ما د اینجی کده نمیتنم، چرکه آلی هم کلیپ دراز شده رئی استه. اینی قصه جوانی از مو بود، اینی قصه چوکیداری بود که در خدمت شمو عرض کدم. کدم زی قاطی شمو اجازت می‌خوایم. خدا حافظ و ناصر تمام شمو تا برنامه آینده را. تم کو نہ آ سکا، مگر اتنی بات ضرور ہے کہ تمہیں نہ دل سے بھلا سکا۔ دل اشکبار کو کیا کہوں، یہ نہ کچھ بھی کر کے دکھا سکا۔